بسم الله الرحمن الرحيم. ناخذ في هذا لاسيونس رقم 7 لي دوز اكزرسيس 50 51 من الصفحه 33. دونك هادو هما لي دو زيكزرسيس، ليكزرسيس 50 و ليكزرسيس 51. نمشيو ناخذ ليكزرسيس 50. دونك اون دون دونك عطاونا واحد ليكريتور او على هذا الشكل هذا sous forme d'une fraction. La première question montre que E égale A puissance 32 sur B puissance 6. Alors غادي نمشيو ناخذوا هاد ليكريتور ونشتغلوا عليها ونحاولوا نوصلوا لهاد الكتابه. Alors في هاد ليكريتور كنلاحظوا عندنا دي بويسونس دو باز A et دو باز B. دونك غادي نحاولوا نركزوا على لو نيميراتور، يعني هاد ليكريتور اللي فوق الفراكسيون. ايضا كنلاحظوا عندنا واحد لا ريغل سو فورم A fois B le tout puissance n. On peut l'écrire sous forme de 2 puissance، يعني نكتبوها sous forme ديال 2 puissance. donc A puissance n fois B puissance n، يعني كنوزعوا هاد n كنوزعوها على هاد لي فاكتور اللي عندنا في لا باز. دونك فين هما لي فاكتور اللي عندنا في لا باز؟ دونك فوالا هذه هي لا ملتيبليكاسيون. دونك A ديال لا ريغل هو A puissance 3 ou B ديال la règle هو B puissance moins 3. Donc on va distribuer 4 sur le premier facteur et on obtient A puissance 3 puissance 4 مباشرة نديرها puissance 12. donc غادي نحصلوا على puissance d'une puissance، يعني غادي نطبقوا في نفس الوقت نطبق هاد لا ريغل لان درنا هاد الشيء من قبل. A puissance n le tout puissance m. donc عندنا هنا دو puissance داخله في puissance كتسمى puissance d'une puissance. on peut l'écrire sous forme d'une seule puissance sous forme de A puissance n multiplié par m. Alors on a fois la même chose نوزعوا هذا لو 4 على B puissance moins 3 تكون عندنا puissance d'une puissance، يعني تكون moins 3 puissance 4 تعطينا moins 12. voilà la même chose ننزلوا الان لتحت، يعني تحت هذه الفراكسيون نفس الشيء عندنا puissance l'exposant ديالها moins 2، ولكن غادي نمشيو لا باز ديال هذه البويسونس كنلقاو عندنا A puissance moins 2 puissance moins 5. donc عندنا une puissance d'une puissance. alors غادي نحافظوا على l'exposant moins 2 ونشتغلوا هنا. donc A puissance moins 2 puissance moins 5 هي A puissance moins 2 fois moins 5 nous donne 10 fois B puissance 3. نوصلوا هنا نفس الشيء لان لو بيت ديالنا ولا الاخر اللي غادي نوصلوه هو على هذا الشكل هذا. الور هنا غادي دائما نحافظوا على ليكريتور اللي الفوق A puissance 12 fois B puissance moins 12. هنا ايضا غادي نطبقوا لا ريغل اللي قلنا الان هنا لا بروميير ريغل، غنوزعوا moins 2 باسكو هذه هي لا ملتيبليكاسيون. دونك غتكون عندنا A puissance 10 puissance moins 2 c'est moins 20 fois B puissance 3 puissance moins 2 تعطينا moins 6. alors égal غنحاولوا كنلاحظوا هنايا عندنا دو ميم دي بويسونس دو ميم باز A وهنا B. هذا الشيء كيخلينا نفكروا اننا نطبقوا لا ريغل سويفونت. donc A puissance n sur A puissance m on peut l'écrire sous forme de A puissance n moins m, la soustraction ديال لي دو زيكسبوزون، يعني كنحولوها ل بويسونس وحده. الوغ هنا غادي يمكن لينا نديرو دو فراكسيون لان عندنا لا ملتيبليكاسيون. نديرو في الفراكسيون الاول A puissance 12 sur A puissance moins 20 fois la même chose B puissance moins 12 B moins 6. كيمكن لينا نجاوزو لي كالكول. دونك هنا غتكون عندنا نطبقوا الان هاد لا ريغل. دونك غتكون عندنا A باردون ما غاديش نديرو هاد الفراكسيون لان غادي تكون عندنا فقط واحد البويسونس. دونك غتكون عندنا A puissance 12 moins 20. دونك غتكون عندنا 32، يعني 12 plus 20 c'est 32 multiplié par la même chose B puissance moins 12 moins 6 c'est-à-dire moins 12 plus 6 c'est moins 6. alors هنا B puissance moins 6 لان هذا هو المطلوب ديالنا ولكن ما حصلناش على هاد ليكريتور كامله. الوغ هنا نطبقوا لا ريغل سويفونت، يعني كتكون عندنا A puissance moins n واحد ليكسبوزون اللي هو نيجاتيف كنحولوه للبوزيتيف بهذا الشكل هذا 1 sur A puissance n.
alors غادي تكون عندنا A puissance 32 fois 1 sur B puissance 6. ضروري من هاد لو 1 لان كنديرو لانفيرس، وفي الاخير كتعطينا ناخذ A puissance 32 لان غنديرو la multiplication des fractions, le numérateur fois le numérateur et le dénominateur fois le dénominateur. On a sur 1, parce que on a sur 1. Alors A puissance 32 fois 1, qui A puissance 32, et 1 fois B puissance 6, qui B puissance 6. Voilà, on a l'écriture, les talbinha, la question. Nous allons la question B. Donc, la question calculer E lorsque A égale à 3 fois 10 puissance moins 2 et B égale à 27, 10 puissance fois 10 puissance 3. Donc, E هي l'écriture اللي هي simplifiée. Bien sûr, ما غاديش ناخذوا هذه الأصلية، غادي ناخذوا هذه اللي هي مبسطة. ونعوضوا, on va remplacer A par sa valeur 3 fois 10 puissance moins 2 et B par sa valeur اللي هي 27 fois 10 puissance 3. Alors, غتكون عندنا نجيو l'écriture ديالنا كناخذوا l'écriture A E pardon نعوضوا A 3 fois 10 puissance moins 2 هذه A ou bien sûr on garde l'exposant 32. B puissance 6 27 fois 10 puissance 3 le tout puissance 6 égale, donc on va calculer la même chose هنا. Donc, غادي نحاولوا نوزعوا هاد l'exposant كما شفنا في هاد لا ريغل. دونك غتكون عندنا 3 puissance 32 fois 10 puissance moins 2 fois 32 c'est moins 64. هنا تجاوزت المرحله ديال التوزيع. بيان سور غادي نحصلوا على puissance d'une puissance. Alors la même chose هنا 27 puissance 6 غنوزعوا l'exposant. دونك كنحاولوا دائما فين ما شفنا واحد لا ريغل كنحاولوا نديروها نلاحظوا فقط. دونك 3 fois 6 سي 18. دونك ايغال هنا كيفاش يمكن كنلاحظوا ايضا عندنا دي بويسونس دو باز دو ميم باز اللي هي 10. دونك هنا نقدروا نعزلوا هادو في واحد الفراكسيون. كيبقاو لينا الان هنا ما عندناش نفس لا باز، ما عندناش نفس ليكسبوزون، لان هادو هما لي ريغل غالبا اللي كنستعملوا في لي بويسونس. دونك كيفاش غادي يمكن لينا نتصرفوا الى فكره مزيان. دونك لو 27 نقدروا نردوها سو فورم دين بويسونس دو باز 3. دونك 27 on peut l'écrire sous forme de 3 fois 3 fois 3. donc يعني 3 puissance 3. alors كنجيو هنا كيمكن لينا نكتبوا deux fractions. donc 3 puissance 32 ici 3 puissance 3 puissance 6. donc غنديرها مباشرة هي 18. ici 10 puissance moins 64 sur 10 puissance 18 égale. دونك هنا عندنا ميم باز. دونك كيمكن لينا نحولوا هاد ليكريسيور بطبيعة الحال ما نقدروش نحسبوا، يعني صعيب باش نحسبوا 3 بويسونس 32. دونك هذا هو الأهمية ديال لي زوبيراسيون على لي بويسونس. دونك غادي ناخذوا 3، ناخذوا واحد لا باز 3 ونطبقوا لا ريغل. دونك لا سوستراكسيون دي زيكسبوزون 32 moins 18 ça fait 14 je crois, oui, fois 10 puissance. Donc ici moins 64 moins 18. Alors on a bien sûr le signe moins. Alors on a moins 82. donc كيمكن لينا نتوقفوا هنايا. دونك اولا ممكن نحسبوا 3 بويسونس 14 واخا كتبان شويه كبيره. دونك كيمكن لنا نحسبوها اون utilisant bien sûr la calculette. الوغ غتكون عندنا 3 بويسونس 14 باستعمال الاله الحاسبه. دونك كتخرج لنا 4 مليون. دونك 7 8 2 9 69. voilà fois 10 puissance moins 82. Voilà, donc عدد شوية كبير. Donc voilà, on a calculé B. Maintenant, on va passer à C.
الوغ بالنسبه لليكريتور سيونتيفيك سبق لينا تكلمنا عليها. ليكريتور سيونتيفيك كتكون على الشكل كنذكر بها بسرعه سو فورم دان برودوي دان نومبر ديسيمال فوا اون بويسونس دو باز 10 ولكن لا كونديسيون ان ا تكون كومبري اونتر محصوره ما بين 1 و 10. الوغ هنا تقريبا هاد ليكريتور كتشبه شويه ليكريتور سيونتيفيك فيها البويسونس دو 10 ولكن هاد لا نومبر الكونديسيون ما متوفرش فيه انه ما محصورش ما بين لو 1 و 10 وانما هاد لو نومبر بلي غران كو 10. الوغ غادي نهتموا الان بهاد لو نومبر ونحافظوا على 10 بويسونس موان 82. دونك فين يمكن لينا نحولوا هاد لا فيرغول لان هاد لو نومبر لا فيرغول ديالو كاينه في الاخير باش نحصلوا على ليكريتور سيونتيفيك. الوغ هنا بيان سور غادي نجيبوها ما بين 4 و 7 وغادي نحصلوا على 4,7 8 2 9 6 9. بيان سور باش نحافظوا على ليغاليتي لان ما يمكنش هذا لو نومبر نغيروه بهذا فقط وانما كنغيروه بشي حاجه اللي كتساويها. دونك باش نحصلوا على ليغاليتي اون فا ملتيبليي بار اون بويسونس دو 10. هذا هو الدور ديال بويسونس دو 10 ان واحد لو نومبر نقدروا نغيروا لا فيرغول ديالو فين ما بغينا. دونك هنا غير هنا خصنا نحطاطو ايضا كومبيان دو شيفر ما بين لي دو فيرغول. دونك غادي نحسبوا هنا لي شيفر ما كنجبدوش اليمين ولا اليسار لان مازال ما غاديش نحسبوا. دونك لا فيرغول ديالو لو نومبر الاصلي هو هذا وحنا لا فيرغول اللي درناها ما بين 4 و 9. دونك 1 2 3 4 5 6. دونك غتكون عندنا 6. الان واش نخليها 6 ولا ندير موان 6؟ غادي نمشي ندير الكالكول 4 فيرغول هاد لو نومبر فوا 10 بويسونس 6. الطريقه ديالو معروفه اون فا ديكالي يعني غادي نزيحوا لا فيرغول فيغ لا دروات بار سي شيفر بيان سور وغادي نحصلوا على هاد لو نومبر لان ملي غادي نزيحوا هنايا غادي نحصلوا على لو نومبر اللي كان عندنا في الاول. ما نساوش الان فوا 10 بويسونس موان 82 égal 4, toujours 7 8 2 9 6 9 fois 10 puissance. Alors 6 on a 2 puissance de même base 10. 6 puissance plus moins 82 c'est moins 76. Voilà l'écriture scientifique de A bien sûr de E pardon. ولكن اكيد في لو كاو الا كانت ا هي هذه هي لا فالور ديال ا وهذه لا فالور ديال بي. اذا نمشيو ليكزرسيس 51. دونك لا كيسيون كالكولي عندنا 3 زيكريتور نبداو ب ا. دونك ليكريتور ا هي هذه كنلاحظوا عندنا ميم اكسبوزون. الو هذا كيخلينا نفكروا باش نستعملوا لا ريغل سويفونت ا بويسونس ان فوا بي بويسونس ان يعني ديال ميم اكسبوزون كيمكن لنا نحولوها لون سول بويسونس دو باز دو ميم باز ان ولكن دو ميم اكسبوزون باردون ان ولا باز ديالها كتكون لو برودوي دي دو باز. ملاحظه واحده اخرى ايضا كنلاحظوا 16 سور 36 بويسك عندنا لي فراكسيون بمجرد نشوفوا لي فراكسيون دائما خصنا نفكروا في السامبليفيكاسيون. دونك ici on peut simplifier par 4 et on obtient 4 sur 9. Alors je vais simplifier et après on appliquons cette règle. Alors هنا درت simplification بالنسبه لبسط هاد الفراكسيون 16 sur 36 j'ai divisé par 4 16 par 4 divisé par 4 c'est 4 16 36 divisé par 4 c'est 9. كاين اللي ممكن يسبق هاد لا ريغل الاولى عاد من بعد يدير سامبليفيكاسيون. دونك هذا غير ملاحظه. الوغ الان غنطبق لا ريغل. دونك غتكون عندنا 2018 وهنا نديرو لو برودوي ديال لي دو باز. الوغ لا ميم شوز. دونك 9 فوا 4. دونك نحاول نحترم شويه لي زيتاب المراحل. دونك 2018 le numérateur fois le numérateur et dénominateur fois le dénominateur. Ici كيمكن لنا نديرو simplification 4 avec 4 et 9 par 9 وكنبقاو نحصلوا على 1 2000 puissance 2018 bien sûr اللي هي 1. نمشيو الان ليكريتور بي. alors بالنسبه لهاد ليكريتور كنلاحظوا عندنا ميم باز. دونك جو كخوا سي فاسيل. دونك غادي نحولوها لون سول
puissance, 2 base racine de 17, et on additionne 8 plus 5, c'est 13. Donc, كاين اللي ممكن يوقف هنا، جو كخوا با دو كالكول، ولكن كيمكن ايضا كاين واحد الفكره. دونك يمكن نكتبوها سو فورم دو راسين دو 17 puissance 12 multiplié par racine de 17 puissance 1. وزعناها l'exposant 13 sous forme ديال 12 plus 1، يعني كتبناها sous forme ديال 2 puissance. Et après كيمكن نكتبو هنا racine de 17 puissance 2, donc le tout puissance 6 puissance d'une puissance fois racine de 17. Ici racine de 17 puissance 2, c'est 17 puissance 6 fois la racine de 17. Et 17 puissance 6 ما نظنش غادي نكونوا نحسبوها، نقدروا نحسبوها كتخرج لنا 24 مليون بويسك قالوا لنا كالكولي. دونك نورمالمون خصنا نوقفوا فقط هنا. دونك 137 فوالا فوا راسين دو 17. جو كخوا يعني هذه غير فكره انا درتها فقط باش تكون يعني كيمكن لينا نتخلصوا من لا غاسين في لوكاو الى عندنا ان نومبر بير كنديروا هذا الاسلوب. هذه فكره كيمكن لينا فقط نتوقفوا هنا. هذا ستين سامبليفيكاسيون فقط. الوغ بالنسبه للسي ملاحظه ايضا عندنا فراكسيون، كنلاحظوا عندنا دي بويسونس دو باز 10 2 باردون. لا ميم شوز هنا 8 كيمكن لينا نحولوها sous forme d'une puissance de base 2. دونك كيمكن لنا ايضا نديروا هذه الملاحظه. دونك نحولوها البويسونس 2. دونك غتكون عندنا 2 puissance moins 5 fois 2. دونك on a 8 c'est 2 puissance 3. alors هنا غتكون عندنا 2 puissance 3 puissance moins 3 c'est-à-dire moins 9 sur a puissance moins 16 fois 2 puissance 2 égale. Donc je crois ما يكونش السؤال calculé mais simplifié je crois. donc هنا عندنا même base. donc غتكون عندنا on garde la même base 2 et on additionne les deux exposants. moins 5 plus moins 9 c'est moins 14 sur a puissance moins 16 fois 2 puissance 2. alors égal كيمكن لينا نوزعوا deux fractions a puissance moins 16 multiplié par donc 2 puissance moins 14 sur 2 puissance 2 égale. donc هذا كيمكن لينا نردوه sous forme de a puissance 16. donc كيفاش كنتحولهم واحد يعني l'exposant négatif l'exposant positif، يعني كنديروا لانفيرس كنديروا المقلوب. كان يمكن هذا مباشره نطلعوه الفوق بلا ما نستعملوا هذا الواحد كما كنديروا دائما. donc هنا fois donc ici donc نحولوها ل une seule puissance de base 2. moins 14 moins 2 c'est moins 16. alors a puissance 16 fois 2 puissance moins 16 la même chose هنا ما عندناش ميم باز ما عندناش ميم اكسبوزون، ولكن كنلاحظوا واحد المشكل الاخر يعني واحد التقارب في لي زيكسبوزون. كيمكن لنا نتخلصوا من هذا الموا نردوها بلس اولا نتخلصوا من هذا البلس نردوها موان. دونك هذا يمكن لنا نديروها الطريقه هذه. دونك a puissance 16 fois 1 sur 2 puissance 16. انا غير يعني كنحاول ما نقصش المراحل بزاف. الوغ غتكون عندنا a puissance 16 sur 2 puissance 16. دونك بامكان مثلا من هذه المرحله لهذه ليطاب ناخذوها بلا ما نديروا هذا ليطاب هنا. الوغ عندنا même exposant. donc غادي نكتبوها une seule base une seule puissance على الشكل ديالها. غتكون عندنا واحد l'exposant 6 وتكون عندنا في لا باز a sur 2. voilà on a simplifié l'écriture C. donc هذا هو آخر سؤال في هذا الفيديو وفي هذا l'exercice. merci.